یا حضرت رسول برا مر پشان مزلی مر پشان ازلی دی یا حضرت رسول برا چکن وقت پیدا کی دی یا حضرت رسول برا چکن وقت پیدا کی دی یا حضرت رسول برا مر پشان ازلی دی یا حضرت رسول برا تشریف روح دنیا کا عجیب شان کرامت رفتارات ہر جاتا در رمضان میں عرض مخجب تشریف دنیا کا عجیب شان کرامت رفتارات ہر جاتا کا خبری خوریدی یا حضرت رسول برا شان زلی دی یا حضرت رسول برا چکو وقت پیدا کی دی یا حضرت رسول برا مر پشان زلی دی یا حضرت رسول برا دموگی کی دی روجت پا اول نظر رمضان خاطر بندی روجش پا صبح کی تجیرہ چراغ بہار